سائين مٿيان سدائي سهرا ٿري آواز مٺي روح نديم جماڻي مٺي روح ڳوٺ اڻيون تعلقو ڇاڇرو جت ڊرائيور ڪمال الدين سومرو رهي ٿو ڊرائيور عبدالمجيد ڊرائيور غلام رحيم سومرو اهي دوست سڀ ڊرائيوري يعني جي ايم سي گاڏي هلائيندا آهن خاص ڪري اي جي ايم ڪمپني ۾ اهي دوست رهندا آهن جي ايم سي گاڏي تمام سهڻي سٺي سينگاري اهو استاد ڊرائيور ئي آهن جيڪو ٿر ڀٽا مان واري تي دڙان تي ڪيئن گاڏي هلائيندا آهن ڪيئن مسافر منزلان تي پڄائيندا آهن گاڏي نا به اهڙي سهڻي سينگاريندا جي سڄو ڏينهن پيو جوئي آهن اهي ڊرائيوران رو ڪمال خاص ڪري ادا ڪمال مجيد ان رحيم سومري صاحب رو يا هڪ تمام سٺي اسان شاعري لکي موڪلي آهي اوهان جي سماعت تائين شاعري آهي ته لي جانيڙا تانجي جي ايم سي آ لي جانيڙا تانجي جي ايم سي آ منا هلي سڄي ٿر سنڌ گهما منا هلي سڄي ٿر سنڌ گهما ڪيڏي ڦٽري تانجي لاري آهي پر يار نصيبان واڙي آهي ڪيڏي ڦٽري تانجي لاري آهي پر يار نصيبان واڙي آهي او سيٽ سڀاڳي جٿون ٻيٺي. او سيٽ سڀاڳي جٿون ٻيٺي، آڻي اڻيون ۾ آڻيو اڻيون گام ۾ لٿي. او سيٽ سڀاڳي جٿون ٻيٺي، آڻي اڻيون گام ۾ لٿي. ۽ ماڻهو اهي ملڪ را ڀلا، منا هلي سڄي ٿر سنڌ گهما، منا هلي سڄي ٿر سنڌ گهما. لي جانيڙا تنهنجي جي ايم سي آ، منا هلي سڄي ٿر سنڌ گهما. جھوڙا جھالران تين سجائين، جھوڙا جھالران تين سجائين، رنگ رنگيلين بتين لڳائين. جھوڙا جھالران تين سجائين، رنگ رنگيلين بتين لڳائين. اي هارون تاجا جاني واجا، ۽ هارون تاجا جاني واجا، پيو ڪلام وڄائين پسند را مانجا، پيو ڪلام وڄائين پسند را مانجا. اڄ رڳو فائزه علي وڄا. منا جانيڙا هلي سڄي ٿر سنڌ گهما منا هلي سڄي ٿر سنڌ گهما لي جانيڙا تنهنجي جي ايم سي آ ڏيکي آتي ڏيکي آتي جاني لاري تنهنجي ڏيکان آتي جاني لاري تنهنجي خوش ٿئي تڏان دل تي مانجي ڏيکان آتي جاني لاري تنهنجي خوش ٿئي تي تڏان دل مانجي ڪمال الدين غلام رحيم ڊرائيور ڪمال الدين غلام رحيم ڊرائيور ميسان مجيد ني ڪاوڙان ڪر ميسان مجيد ني ڪاوڙان ڪر وڇڙيا نيٺ ملا وڇڙيا نيٺ مولا ملا وڇڙيا نيٺ مولا ملا لي جانيڙا تانجي جي ايم سي آ لي جانيڙا تانجي جي ايم سي آ. من هلي سڄي ٿر سنڌ گهما، من هلي سڄي ٿر سنڌ گهما، او غلام رحيم، او مجيد، او ڪمال دين، تانجي لاري ۾ چڙهان هون من هلي سڄي ٿر سنڌ گهما.